متحمس جدا لان قطعت مده عن اليوتيوب، واليوتيوب عشق بالنسبة لي، لان انتم الطاقه الايجابيه. مشتاق لكم جدا هواي وربي يحفظكم. هواي ما شاء الله رسائل بالانستغرام وتسالون وشكو ماكو. اشكركم جدا من كل قلبي وربي يحفظكم ان شاء الله. جولة بسيطة ببروكسل راح اخذكم وياي، هم اتونس ونتونس سويا ان شاء الله. خير يا رب. شباب، اشتركوا بالقناة وفعل الجرس، واللي ما يعرفني جديد على القناة، اخو قاسم النور، قاسم محمد عراقي، اسوي فيديوهات بسيطة لكن انقطعت، وان شاء الله راجع لكم باذن الله وربي يحفظكم ان شاء الله. يلا خلينا نستمتع بهاي الجوله. الوقت وبهذا الجو كلها طالعه، وهاي عطله اليوم، فشي كلش حلو الصراحه. هاي شنو هذا؟ شلون مطعم شباب قديم كنا نطمناه باليوم هذا. هذا الشارع بس مطاعم شباب، سوشي، فعاليات، مطاعم من جميع الجنسيات موجودة هنا. بال center، center عاصمة الاتحاد الأوروبي، ما شاء الله تبارك الله. واشوف حسين جاي يدق علي، خلي اشوفه. حسين صديقي، الو حبيبي حسين، شلونك؟ شو اخبارك؟ جاي؟ لا يلا تعال. يوتيوب يوتيوب. yes، السلام عليكم، السلام عليكم. من وين؟ يوتيوب مغرب. مغرب، على راسي. صباح الخير. من اين انت؟ العراقي. يا هلا، شرفين حبيبي. حبيبي. شكرا. طلع من المغرب. قناة قاسم النورة. قاسم النور. نعم نعم. الان على راس والله المغرب. العراق، بغداد، بلاد الرافدين، ميزوبوتاميا. ما شاء الله. الله. بحب العراق، الشعب العراقي. صديقي، ما اسمك again؟ قاسم. قاسم طه، طه من المغرب. على راس طه. شكرا قاسم. شكرا حبيبي. تشاو. تشاو حبيبي. على راسي. تشاو. طبعا على راس اهل المغرب الطيبين، فشي كلش حلو شباب، واشترك بالقناة، وهذا فشي كلش حلو. يعني الناس الطاقة الإيجابية، خليك يمهم، خليك قريب عليهم. وشوف الناس ما شاء الله اليوم من جميع الجنسيات. حاليا أنا بال center. ظني قبل قعدت غسلت هاي بديت، قلت خل اجي، ما تعوض هاي، ما الحمد لله تعوض. والشكر، يوم جميل والتقيت ويا ابو علاء. اليوم ما هدى اليوم. يلا حسين، جاي توصلنا. نوم حسين، مشروب هذا منيو مال طالب مدرسة. كفو كفو، معروف. بس احنا هاي انا مالت عن نفسي اللوجو. ما اكل هواي مطاعم، كله اكل بالبيت. هو حتى طالعين مسواك فلازم. شو اختاريت حسين؟ هاي برجر لحم وخضار. كفو، انا اختاريت دجاج وهاي بطاطا. طبعا جاي نتمشى هنا وجاي نسوي اعلان للمحل هذا. Bonjour. يلا يستاهلون. مجانا. يستاهلون. هاي همينه قطعه، شنو رايكم بيها؟ بس السعر مالتها 89 يورو. إيه. هاي القمصله حلوة شفافة، شي راقي جدا. هاي بيش هاي؟ سعرها Tu viens d'où dites-moi ici؟ Italie. Italie. ايطاليا. ماركات جدا حلوه، خامة حلوة شوف. Ça vient Ah, du Canada, Canada. ça. Turquie Oh. aussi. Turquie, ouais. C'est le plus connu. الادرس. C'est Agora. Galerie Agora. d'Agora. Ah ouais, Galerie. Ok. Magasin sous. C'est connu les gars à Bruxelles. عن هدوء وشباب، متعلم عن هدوء على الوضعية والامور. يو. هو طبعا قاسم يعني يحب تورناي من زمان، وشايفين انت حبه يبين بالفيديوهات. اي والله 24 ساعة تورناي. يعني ادعون لي اقنع انه يقدر يحول هنا. ان شاء الله ان شاء الله، يعني بس وحتى شوي. لو بعد سنة هاي مو مشكلة، المهم تكون نفسك ان شاء الله. زين شوي حسين، شوي. شنو الجنسيات؟ جميع الجنسيات يجون ببروكسل. بروكسل ذاك يوم. اخذنا شفت تقرير يعني إيه. بيها 140 جنسيه، بس ورا دبي بعدد انه تنوع السكان، دبي مركز اول بالعالم ورا ما شاء تجي الله، بلجيك. ما شاء الله، ما بروكسل شاء خاصه الله. بروكسل يعني. شباب، ما اريد نتكلم انا وحسين او اني عن والله هواي حكي الوضعية إحنا نريد ببروكسل، نسولف. هي عاصمة الاتحاد الاوروبي، وحسين عنده نشاطاته ووضعيته هنا، ويعني انا نشاطات المدينة تورناي، لكن ابتعدت عن اليوتيوب وكنا نطلع انا وحسين سويه ونسوي لنا فعاليات. حسين انتقل الى بروكسل وانا بقيت بتورني. شكرا لكم وربي يحفظكم ان شاء الله. راح اسد الفيديو لحد الان ونروح انا وحسين نتغدى، بعد همين لازم نستمتع. هم نحاول نصور لكم لقطات من المنطقة يعني. ان شاء الله، ان شاء لان الله. هواي يسوون هنا كل احتفال يغيرون ديكور، قبل فترة كان عيد الحب، وراها اعياد، فكل عيد يغيرون بالديكور مال المدينه. فشي خلق كلش عندهم حلو. شلون الخلق. عمي يشتغلون من كل قلبهم. والله اكو منطقة كل اسبوعين القى التماثيل تتغير، الزرع، اقول شنو. منطقة سياحية هي هاي، يعني شغل البلدية أو مدينة تورناي وبروكسل يشتغلون من كل قلبهم. فشباب، شكرا لتعليقاتكم وشكرا لدعمكم وربي يحفظكم ان شاء الله. الحمد لله واشكر، كان يوم جميل ببروكسل. طبعا جيت على السريع، خابرت حسين، سلمت عليه، وراح ناخذ لنا جولة ونشوف شكو ماكو، وسويت لكم هذا الفيديو لعيونكم وشوفوا صديق أي والله. حسين، وربي يحفظكم ان شاء الله وشكرا لتعليقاتكم. اهم شيء اليوم شفنا قاسم، طبعا يعني مفاجاة سوالي حلوه، وخلوه يكثر، خلوه يكثر جايات، قولوا له. ان شاء الله، ان شاء الله. يلا. بس شوي يصير عندي عطله كبيرة بالشغل. وشكرا لرسائلكم وتشجيعكم الي. اشترك بالقناه، فعل الجرس، وربي يحفظكم. اشوفكم فيديو جديد. طلوع، تحياتي دارو لكم. بالحبش كلام.